ته ماتلي ۾ پوليس ۽ ڦورن ۾ مبينا پوليس مقابلي بعد هڪ جوابدار کي زخمي حالت ۾ گرفتار ڪيو ويو آهي. پوليس موجب ٽنڊي غلام علي روڊ تي مقابلي بعد اياز مستوئي کي زخمي حالت ۾ گرفتار ڪيو ويو آهي. پوليس جو چوڻ آهي ته جوابدار وٽان چوري ٿيل موٽر سائيڪل هٿ ڪئي وئي آهي. اوهان کي آگاهه ڪري رهيا آهيون مبينا پوليس مقابلي جي حوالي سان ته ماتلي ۾ پوليس ۽ ڦورن ۾ مبينا مقابلي بعد هڪ جوابدار کي زخمي حالت ۾ گرفتار ڪيو ويو آهي. پوليس موجب ٽنڊي غلام علي روڊ تي مقابلي بعد اياز مستوئي کي زخمي حالت ۾ گرفتار ڪيو ويو آهي. پوليس جو چوڻ آهي ته جوابدار وٽان چوري ٿيل موٽرسائيڪل هٿ ڪئي وئي آهي. اوهان کي آگاهه ڪري رهيا آهيون مبينا پوليس مقابلي جي حوالي سان ته ماتلي ۾ پوليس ۽ ڦورن ۾ مبينا مقابلي بعد هڪ جوابدار کي زخمي حالت ۾ گرفتار ڪيو ويو آهي. پوليس موجب ٽنڊي غلام علي روڊ تي مبينا پوليس مقابلي بعد اياز مستوئي کي زخمي حالت ۾ گرفتار ڪيو ويو آهي. پوليس جو چوڻ آهي ته جوابدار وٽان چوري ٿيل موٽرسائيڪل هٿ ڪئي وئي آهي. مبينا پوليس مقابلي جي حوالي سان اوهان کي آگاهه ڪندا هلون ته ماتلي ۾ پوليس ۽ ڦورن ۾ مبينا مقابلي بعد هڪ جوابدار کي زخمي حالت ۾ گرفتار ڪيو ويو آهي. پوليس موجب ٽنڊي غلام علي روڊ تي مقابلي بعد اياز مستوئي کي زخمي حالت ۾ گرفتار ڪيو ويو آهي. پوليس جو چوڻ آهي ته جوابدار وٽان چوري ٿيل موٽرسائيڪل هٿ ڪئي آهي. ماتلي ۾ پوليس ۽ ڦورن ۾ مبينا مقابلي بعد هڪ جوابدار کي زخمي حالت ۾ گرفتار ڪيو ويو آهي. پوليس موجب ٽنڊي غلام علي روڊ تي مقابلي بعد اياز مستوئي کي زخمي حالت ۾ گرفتار ڪيو آهي. وڌيڪ تفصيل معلوم ڪنداسين ٽيپ لائين تي موجود آهي ماتلي کان سنڌ ٽي وي جي رپورٽر اشرف چانڊيو. جي اشرف مبينا پوليس مقابلي جي حوالي سان آگاهه ڪجو. Tando Ghulam Ali Hyderabad bypass road تي جيڪو آهي چيڪنگ دوران فائرنگ جي ڏي وٺ ۽ مقابلي کان پوء هڪ جوابدار کي زخمي حالت ۾ گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس موجب ته Tando Ghulam Ali Hyderabad bypass road تي روٽين جي چيڪنگ ڪري رهيا هئا ته ڏوهه جي ارادي سان آيل موٽر سائيڪل سوار ٻن هٿياربندن کين ڏسي سندن مٿان فائرنگ شروع ڪري ڏني. پوليس جي جوابي فائرنگ تي مقابلي کان پوء هڪ جوابدار دادو جو رهواسي اياز مستوئي کي ٽنگ ۾ گولي لڳڻ کان پوء زخمي حالت ۾ گرفتار ڪيو ويو آهي، جڏهن ته سندس ٻيو ساٿي جيڪو آهي فرار ٿي وڃڻ ۾ ڪامياب ٿي ويو آهي. پوليس مقابلي جي زخمي جوابدار اياز مستوئي کي گرفتار ڪرڻ کان پوء تعلقه اسپتال ماتلي ۾ طبي امداد ڏني پئي وڃي. S H O Mahmood Pathan جو چوڻ آهي ته زخمي حالت ۾ گرفتار جوابدار وٽان جيڪا موٽر سائيڪل هٿ ڪئي وئي آهي اها جيڪو آهي ماتلي جو هڪڙو شهري آهي. جميل ڪالوني واسي عابد ڪنڀو جي آهي جيڪا چوري ڪئي وئي هئي ۽ ٻئي طرف جيڪو آهي پنهنجو S S P Badin Qamar Raza Jiskani جي پي آر او عزيز منگرو موجب ته گرفتار ڪيل جوابدار اياز مستوئي جو ڪرمنل رڪارڊ چيڪ ڪيو ويو آهي جنهن کي دادو ۽ جيڪو آهي سو ۽ ٻين شهرن ۾ جيڪو آهي مختلف شهرن ۾ جيڪو آهي سو نئون ڪيس داخل آهن انهي تي جوابدارن متعلق وڌيڪ جيڪو آهي جاچ ڪئي پئي وڃي جي. ٺيڪ آهي اشرف تفصيل ڏيڻ لاء وڏي مهرباني.